سلام فانو اير تي في اب مكيتال تركبو كبراتن كبران كم يتوعلو لم تلوس اسرات الري فرق معان تفرع سلالو زيناتات وشت نوصان انه زينا صغر بالكم بلوم تخلي كتكاتلنا بخبرين عدم قدما كم تلمود ارس زينا كقدم اب زوبا غاشباركا هنت سابيت تمرتن توسخت كفلتاتن عابي استواصو يقبرالو اب زوبا دبوب نتغباره مدبات بحالن سپورتن زگمگم ركب تخايدو اب نوزبا عد غيح اب مكل خالن فوسان تمحالف زي تمحالفتن حمامات ادمع اسراح كم تعمه تقليصو سراويت اسرائيل اب دوباوي كفال معرابا وقماقم سفيح تصاو سرحيت كم زبقسه تقاليحهم إيران عراقان استراتيجياوي زمدنان شركنتن مدفع زلون توفاينت دقيمن الرقاقيزان فرنسا عوال نايتي لمحدارن داقم هنساتن وشمت غازان كالن اي سلام كودياتن سكتاتل بورد سلام كتكون بأمريكان زغرب العدمة نتيقاتو عبد زرعتو كنسكر ابي زوبا غاشباركا هتات ابي تمرتن توسختي كفلتاتن ابي غلوت تمرتي ابي استواصو يقبرالو وكر اينا قداو تولدن زللو زيناوي صبصاب فيلمون زومي اب زوبا غاشباركا بحزبن منግስትን ዝካየዘሎ መስርሕ ህንፀት ኣብያተ ትምህርትን ተወሳኺ ክፍልታትን ኣብ ምስፋሕን መምሕያሽ ብቕዓትን ኣገልግሎት ትምህርቲ ልዑል ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ተሓቢሩ ሓላፊ ጨንፈር ትምህርቲ መምህር ያሲን መሐመድ ኣብ ዝሃቦ ሓበሬታ ዕድላት ትምህርትን ምስፋሕ ብዝተኻየደ ጻዕሪ ኣብ 221 ምሕዳራት ከባቢ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሓ 1069 ትካላት ትምህርቲ ተዋዲደን ኣብ ንጡፍ ኣገልግሎት ከም ዝርከባ ብምጥቃስ 95,000 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም ልዕሊ 210,000 ተማሃሮ ኣብ ማእዲ ስሩዕ ትምህርቲ ከም ዝርከቡ ረዲኡ ንብቕዓት ትምህርቲ ብኣሉታት ፀልዉ ሕፅረታት ንምምላእውን ብዕቱብ ክስራሓሉ ምጽኑሕ ዝጠቐሰ መምህር ያሲን ኣብ ዝሓለፈ 2 ዓመት ጥራይ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ማእከላይ ደረጃ ዘምህራ 21 ኣብያተ ትምህርቲ ብመንግስቲ ክህነፃ ከለዋ መስርሕ ህንፀት ትሕቲ ቅርፂ ሕደርቲ ኣብያተ ትምህርቲ ኣብ ምፅፋፍ ከም ዝርከብ ብምሕባር ብተበግሶ ህዝቢ 3 ናይ ቅድመ ትምህርቲ 6 ናይ መባእታ 3 ናይ ማእከላይ 2 ድማ ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ከም ተስርሐ ገሊጹ ዘይምችኡ ትሕቲ ቅርፂ እርጋን ሰደቓታትን ሕፅረት መምሃራንን ኣብ ብቕዓት ትምህርቲ ኣሉታዊ ጽልዋ ዝፈጥር ዘሎ ብምዃኑ ኣብ ርእስቲ ብመንግስቲ ዝካየድ ዘሎ ጻዕሪ ብምውሃድ ህዝብን ሰራዊትን ዕቱብ ስራሕ ይሰላሰል ከም ዘሎ ብምጥቃስ ህንፀት ሓደስቲ ኣብያተ ትምህርቲ ንኣስታት 40,000 ተማሃሮ ምችኡ ናይ ትምህርቲ ባይታ ከም ዝፈጥር ሓቢሩ መምህር ያሲን ኣብ መወዳእታ 150 ኣብያተ ትምህርቲ ብሰንኪ ዋሕዲ ተማሃሮ ብትሕቲ ዓቕመን የገልግላ ምህላወን በንጻሩ ግን ኣብ ከተማታት ተሰነይ ባሮንቱን ኣውርደትን ጽበት መምሃሪ ክፍልታት ዘለዎን ኣብያተ ትምህርቲ ከም ዘለዋ ብምግላጽ ብቕዓት ትምህርቲ ንምምሕ ዝሕግዝ ስጉምትታት ክውሰድን ኮማዊ ኣበርክቶ ክድፍኣሉን ኣተሓሳሲቦም اب زوا دبوب نتفتات ባህልን ስፖርትን ዝግምግምን ዘሎ ሕፅረታትን ብድሆታትን ንምፍታሕ ዝሕግዝ ንርክብ ተኻይዱ ንጸብጻ ወክርኤና ሸዊት ገብረ ብርሃን ፍርቱና ዓንዶም ከተቕርበ ኣብ ዞባ ደቡብ ንትግባረ መደባት ባህልን ስፖርትን ኣብ 2025 ብመንጽር ዝነበረ ውጥን ዝግምግም ርክበ ብ15 ጥሪ ኣብ መንደፈራ ተቓኒዑ ኣብቲ ኣኼባ ሓለፍቲ ባህልን ስፖርትን ኣብ 12 ንኡስ ዞባታት ጸብጻባቶም ድሕሪ ምቕራብ ዘለዎም ሕፅረታትን ብድሆታትን ንምፍታሕ ኣብ ዝሕግዝ መዳያት ዘትዮም ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ኣቶ አብርሃም ዮሐንስ ብወገኑ ኣብ ዓደው ሓዛን ዞባ መንደፈራን ኣብ ሃዳሙን ዞባ ደቀ ምሓርን ኩዕታ ቅርስታት ኣብ ዓደ ገልግል ዞባ ድባርዋ ድማ ስነ ጥንታዊ ዳህሳስ ከም ተኻይደ ከምኡውን ናሳይ ማዓድታት ዞባ ደቡብ ዝምልከት ዳህሳሳዊ መጽናዕቲ ከም ተተግበረ ኣነጺሩ ኣማሓዳር ዞባ ደቡብ ኣቶ ሃብታ ኣብ ተስፋጽም ብወገኑ ናይ ውድድርን ዓወትን መንፈስ ንምሕያል ኣብ ዝዕመም መደባት መምሕዳር ዞባ ኣበርክቶ ከም ዝገበር ብምርግጋጽ መስርሕ ምስግጋር ስፖርታውያን ሕጋዊ መዳይ ክናድየሉ ኩሉ ዓይነታት ስፖርት ድማ ብማዕረግ ክስርሓሉን ብመንጽር ዝፈሶ ዘሎ ባጀት ክሕይልና ተኸሳሲቦም ኣቦ መንበር ባይቶ ዞባ ደቡብ መምህር ወልዳይ ገብረ ድማ ንጥፈታት ባህልን ስፖርትን ተኣሳሲሮም ዝኸዱን መሰረት ምዕባልን ቀጻልነትን ሕብረተሰብ ምዃኖም ኩሉ ኣካል ሕብረተሰብ ክጉዘቦም ክስዕቦም ብምዝኽኻር ምኹስኳስ ባህልን ንባብ ብዕቱብ ክስርሓሉ ተላብዮም
ተሳተፍቲ ብወገኖም ንጥፈታት ባህልን ስፖርትን ምስ መደባት ትምህርቲ ብዝሳነ ክስራሕ ከምኡውን ኣብ ብሽክለታን ኣትሌቲክስን ዝምዝገብ ዘሎ ዓወት ቀጻልነቱ ክውሕስን ኣብ ካልእ ንጥፈታት ክንጸባረቕን ዝብል ርእቶታት ኣቕሪቦም ኣብ መወዳእታ ረቂቕ ባህላዊ ውርሻን ኣካላዊ ባህላዊ ውርሻን ምጽናዕ ኣብ ዕቃበ ቅርሲ ዘተኮረ ጎስጓስ ምክያድ መደብ ሽልማት ኣውራ ምሕያል ኣብ ስነ ጥበባዊ ዓቕሚ ዘሎ ሕፅረታት ንምምላእ ድማ ስልጠናታት ምውዳብ ካብ ቀንዲ መደባት 2026 ምዃኑ ተገሊጹ ኣብ ንኡዘባ ዓዲ ቀይሕ ኣብ ትካላትና ስራሕን ማሕደራት ከባብን ብዝተኻየደ ኣሰምሮታት ኣብ ምክልኻልን ፈወሳን ተመሓላለፍን ዘመሓላለፍትን ሕማማት ዕውት ስራሕ ከም ዝሰላሰለ ተገሊጹ ሓላፊ ኣገልግሎት ጥዕና ንኡዘባ ኣቶ ወልደ ኣብ ገብረ እግዚአብሔር ኣብ ዝሃቦ መግለጺ ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ንምብራህ ቀጻሊ ጻዕሪ ከም ዝካየድ ብምጥቃስ ከም ውጽኢቱ ኣብ ክትትል ቅድሚ ሕርሲ ናይ 10 ሚእታዊት ኣብ መጠን ሕርሲ ኣብ ትካል ጥዕና ድማ ብ5 ሚእታዊት ዕቤት ከም ተመዝገበ ኣብሪሁ بجمار أغلقلوت فيزيوترابن حكمنا عينن ون أب موحس عنا هزبن أب موحس عنا هزبن مكلال زنبرة حالكن أبا استوات أوي قبل كم زلوا بمتكاس أب عيسى راح مشان العلي 400 زكاتات متبحث عيني كمتخيدة حبيرو بزيكازي مس كوميتة عنا بموحد مهنات متبين فصورات أب قحيتو متسجان تحت قرطي أب مدبرت عنا درعة كمود متتتاو زمناوي مسارحيتات راجي أب هوسبال عد غيح كابستكبرون مدبات مخانم أرديو أتو ولداب أب مودعتا حزبي أفلطو أعبيون استوادد دلو أغلوتات بقبوء كتكاملو بمكار أب روحو كهابيتات زنبرا نفس صورات كساب زحرسا زدلك تتلك قبرا منتي أب استوادد متسبيك عقوبات محتينو ميديكال دايركتور هوسبيتال عاد قيح دكتور تقز أب كفلزقي بوغانو زخونه زيغا حمام مس سمعو تقلاطيفو ناب تكال تعنا كمتص حكيم نزاززلو مدحاني دما أب غزيون بتقبوء متانن كوسد تحساسيبو أبن أوزابا عاد قيح حدا هوسبيتال حانتي ماكل تعنان 4 مدبرات تعنان اللوا أبن أوزابا كرن زنبالن عقمن أتلتيكس سلوم من إسياد على لخانة ممعبالهم أب زكاية تعري ترانا بركتون ولدن من محدارات كبابن كعزز بعثر شمون تتري أب استخايد ركبت أو عد قريبو بريزنت فيدريشن أتلتيكس زوبا عن سبا من مرتز فاميكايل أبرها أب زحاب وقال هاجر كابزس ميو عودتات سبورت حاد عودة أتلتيكس كم زخونة بمتكاس كتسأل الناتو نموحسن مدنفعون نكلو زيكا حلفنت مخانو أفليتو أبتا قطامي أب زتخايد مرجع نكلتا عمت تقلقل كوميتة تمريزا تساتفتي بوغانم مس كوميتان فدرشنن تواحدهم أتليتات بدرجة كلاب ترنفو المداين المفتر كمز سرحو أرقاقيتهم ودايركتور كفلي بهلن سبورتن أتو سراج حاجن أما حداري كتما كرن أتو رزنا أيان دما بزي تساتفوكم زرقاقز معبال سبورت كم زي اللي بمحبار زعابي عدك سبورت مورال سلازخونة بعتب كسرحلو أزغاخيرو كبراتن كربانك أتلو زغارب زنا زاين مكيتالكم دقيمة بخبر عدم أبزينا وتساي خنسكر سراويت إسرائيل أبدوباوي كفال معربا وقماقم سفيح تسأتاوي سرحيت كم زبقسة تغاليحو بدروعات مكاينن كبتي ماشناريتاتن استسيو أمايت وتهدرات إسرائيل فوليات حيلتاتن أبدوباوي كفال معربا وقماقم نابئت ركب كتما هيبرون كمتوافر يوزك الأحزلو سراويت إسرائيل تمالي 10 شعات تري أبزوت أو مقلتي أتسرحيت تحت قرطيش البراوان نمعناو زي حقاوي أطوار نممنزعن زباويت أتتا نمعباين زعلم مخانو قليتو أتسرحيت نحيالو معالتات كغطس المخانو سراويت إسرائيل بتوسخي أنا تسيرو بسنك تسرحيت كاب 7 شح كساب 8 شح نبرتي بقالوتات تسأليوم كم زلون غلوت أبيتا تمرتي كم تقارتن سبب سلطان نايت كبابي حبيروم سراويت إسرائيل كاب مجمار عيسرا 15 تحيزو أب معربا وقماقم بزكايدو زلو وتادراوي سرحيت عتتات أشحات فلسطماوان كم تمزابلو تسبسابات يحبرو بتسرحيت أب زحلف عام تراي بو حروب 240 سبات كقتلون كلو حيالو كم زقاسلون بركت زباله هنصاتات كم زعانواني زحد برزلو إسرائيل كاب عيسرا 13 أب معربا وقماقم بزكايدو تسرحيتات لعلي حدا شح فلسطماوان كقتلون كلو كالوت أسات 11 شح كم زقاسلون لعلي عيسرا شح أب تحت قيدي كم زعاتون تسبسابات يحبرو
ኢራንን ኢራቅን ስትራቴጂያዊ ዝምድናን ሽርክነትን ንምድፋዕ ዘለወን ተወፋይነት ደጊመን አረጋጊጸን እዚ ዝተገልጸ ኣብ ኢራን ወግዓዊ ዑደት ዝፈጸመ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራቅ ፉአድ ሁሴን ኣብ ከተማ ቴህራን ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ዓባስ ኢራቅጂ ኣብ ዘካየዶ ርክብ እዩ ክልቲኦም ሚኒስተራት ኣብ ዞባዊ ምዕባለታት ንምውሓድን ግጭት ንምውጋድን ቀጻሊ ርክባትን ዘተን ኣገዳሲ ምዃኑ ኣስሚሮምሉ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ኢራቅጂ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ኣብ ዝተፈላለዩ ጽላታት ምስ ኢራቅ ዘለዋ ምትሕብባር ንምዕማቁን ናብ ኣጠቃላሊ ናይ ምትሕብባር ስምምዕ ንምብጻሕን ድልውቲ ምዃና ኣረጋጊጹ ብዘይካዚ ምውፃእ ሰራዊት ኣሜሪካ ካብቲ ኣብ ምዕራባዊ ኢራቅ ዝርከብ መደበር ኣየር ምርኣያ ናይቲ እናዓበየ ዝኸይድ ዘሎ ሉዓላውነት ኢራቅን ጸጥታዊ ምትሕብባርን ከም ዝኾነ ሚኒስተር ኢራቅጂ ብተወሳኺ ሓቢሩ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራቅ ብወገኑ ኣብ ዞባ ማእከላዊ ምብራቅ ዘይምርግጋእ እናዓበየ ኣብ ዝመጸሉ ዘሎ እዋን ቀጻሊ ዘተን ምምኽኻርን ምክያድ ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራቅ ፉአድ ሁሴን ምስ ፕሬዝደንት መስዑድ ፔዜሽኪያን ኣፈኛ ባይቶ መሐመድ ባገርን ዝገበርዎ ላዕለዎት ሰብ ስልጣን ተራኺቡ ከም ተዘራረበ ተቃሊሑ ኢራንን ኢራቅን ዲፕሎማሲያዊ ቁጠባውን ጸጥታውን ዝምድናን ንምድፋዕ ጻዕራታት ከካይዳ ምጽንሐን ጸብጻባት ይጠቕሱ ፈረንሳ ኣባል ናይቲ ንምምሕዳር ዳግመ ህንጸትን ወሽመጥ ጋዛን ካልእ ናይ ሰላም ጉዳያትን ዝከታተል ቦርድ ሰላም ክትከውን ብፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንዝቐረበላ ዕድመ ብወግዒ ነጺጋቶ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፈረንሳ ዣን ኖዌል ባሮት ኣብ ዝሃቦ መግለጺ ቻርተር ናይቲ ቦርድ ሰላም ኪኖቲ ብቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት ሃገራት ዝጸደቐ ውጥን ሰላም ዝኸይድ ከም ዝኾነን ምስ ኣህጉራዊ መብጻዕታት ሃገሩ ከም ዘይቃዶን ሓቢሩ ፈረንሳ ከም ቀዋሚት ኣባል ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት መጠን ቦርድ ሰላም ንመትከላት ሕቡራት ሃገራት ከየዳኽም ስክፍታ ከም ዘለዋ እቲ ሚኒስተር ብተወሳኺ ገሊጹ ፕሬዝደንት ትራምፕ ናብ ቦርድ ሰላም ክጽንበሩ ናብ ፕሬዝደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ዝርከቦም ሓያሎ መራሕቲ ዕድመ ከም ዘቕረበ ኣብቲ ቦርድ ቀዋሚ መንበር ንኽረኽቡ ድማ $1 ቢልዮን ክኸፍሉ ኣማራጺ ከም ዝሃበን ዝግለጽ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድሕርቲ ብፈረንሳ ዝተዋህበ መልሰ ግብሪ ፕሬዝደንት ትራምፕ ኣብ ልዕሊ እታዊ ፍርያት ኣልኮላዊ መስተ ፈረንሳ 200 ሚእታዊ ተወሳኺ ቀረጽ ክውስን ከም ዝኽእል ኣሚቱሎ እቲ ተወሳኺ ቀረጽ ፈረንሳ ናብ ቦርድ ሰላም ክትጽንበር ንምግዳድ ዝዓለመ ምዃኑ ፕሬዝደንት ትራምፕ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ሓቢሩ ኣሜሪካ ዝመጽእ 22 ጥሪ ኣብ ዳቮስ ስዊዘርላንድ ኣብ ዝካየድ ዓመታዊ ዓለማዊ ቁጠባዊ ዋዕላ ዝርዝር ኣባላት ቦርድ ሰላም ከተፍልጥ ትጽቢት ይግበር ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮን ፍሉይ ልኡኽ ፕሬዝደንት ትራምፕ ኣብ ማእከላዊ ምብራቅ ስቲቭ ዊትኮፍን ኣባል ናይቲ ብፕሬዝደንት ትራምፕ ዝምራሕ ቦርድ ሰላም ከም ዝኾኑ ዝሕበር ዘሎ ኣሜሪካ ንእስራኤል F-15 ዝዓይነተን ተወሳኺቲ ዘመናዋን ነፈርቲ ኩናት ልኢኻትላ እዚ ስጉምቲ እዚ እስራኤል ንቁፅሪ ናይዘን 5 ወለዶ ስራቐቓ ነፈርቲ ኣብ መሳርዕ ሰራዊታ ናብ 48 ክብ ከተብሎ ኣኽኢሉ ኣሎ ኣሜሪካ ነዘን ነፈርቲ ትኽልእኽ ዘላ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዱ ዘላ ወታደራዊ ወፍሪ ተስፍሖ ኣብ ዘላትሉ እዋን ብምዃኑ ነቲ ወፍሪ ክተስፍሖ ዘተባብዕ ስለ ዝኾነ ሓያሎ ወገናት ይወቕስዎ ኣለዉ እስራኤል ዳታ 2023 ኣብ ወሽመጥ ጋዛ ወታደራዊ ወፍሪ ካብ እተበግስ ጥራይ ልዕሊ $30 ቢልዮን ዝግመት ወታደራዊ ሓገዝ ኣሜሪካ ከም ዝረኸበት ጸብጻባት የረድኡ ኣሜሪካ ንእስራኤል ዓመታዊ ብገምጋም $14 ቢልዮን ወታደራዊ ሓገዝ ከም እትገብር ትጥቀስ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣሜሪካ ብ18 ጥሪ ነፈርቲ እትስከም ዓርሞሽሽ መርከብ ውግእ ናብ ዞባ ማእከላዊ ምብራቅ ከም ዝለኣኸት ይቃልሓሎ እቲ ስጉምቲ መቐጸልታ ናይቲ ሃገሩ ኣብቲ ዞባ ከተካይዶ ጸንሐት ወታደራዊ ተልእኾታት ምዃኑ ቤት ጽሕፈት ፔንታጎን ሓቢሩ ኣብ 2025 መጠን ቁጠባዊ ዕብየት ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ነቲ ኣቐዲሙ ዝወሃበ ግምታት ከም ዝወቕዐ ጸብጻባት ሓቢሮም መሰረቶም ጸብጻባት ቁጠባ ቻይና ኣብ ዝሓለፈ ዓመት ብ5 ሚእታዊት መጠን ኢንዱስትሪያዊ እቶት ድማ ብ6 ሚእታዊት ክብ ከም ዝበለ ተፈሊጡሎ ኣብ ዝሓለፈ ዓመት ብደረጃ ዓለም ልዕሊ $6 ትሪልዮን ዝግመት ንግዳዊ ምልውዋጥ ዘካየደት ቻይና መጠን ሰደድ ብ6 ሚእታዊት ብምውሳኽ $14 ትሪልዮን ከም ዝበጽሐ ኣቐዲማ ሓቢራ ከም ውጽኢት ናይቲ ንግዳዊ ገስካስ ቻይና $1.2 ትሪልዮን ጽሪ ትርፊ ከም ዝረኸበት ተገሊጹ
أب كولومبيا بعصر شمون تطري أب مونغو كلتا عطوقات وجلتات بستولى أجت بوحلو 37 تقاتلون بتي أب مونغو عطوق فاركن ELN استسامي جلن أب مأكلاي شنخ كولومبيا زيتا خستا جت عطرتات كم زوصلون تقاليحهم تنقطع جت أب كبابي أمازون زركب بتسقاطات هابتام مخانو زقلت كبابيتات المقوتطار زيتا جبره من قسقاسات مخانو تقليزو أتجت أب وفتي حدا عمت أب مونغو عطوقات وجلتات كولومبيا كابستولعت ونسالي كستت أتي زعابي سباوي كسارة زورده كوينولو منغستي كولومبيا بتشعس شدوشان مس عطوق وجله فارك سممع سلام دحر مختامو زبزحو كابتم عطوقات عطقون بموراد ناب سلاماوي بوليتيكاوي نطفتات كم تتصمبرو يذكر يخون امبر قال لك ابعاتهم عطقون كم زيوردون صدتاوي سقات يخونو مهلاونمي زقلات منغستي كولومبيا مس كالاي زعابي عطق وجله ELN ككايرو صنحه دبلوماسياوي صعرتاتون زاغيت تقاس وصيت كم زي ترخبو يحبر أب مونغو سراويت منغستي كولومبيا عطوقات وجلتاتن أسات 3 عامات بزقات على جت على 450 شو حسابات كم زموتو صابصابات يردو كبراتن كربان زنا قدم زامنا عرساتو كركملكم أب زوبا كشماركا هتقطع بيت تمرتن توسختي كفلتاتن عاب استواصو يقبرالو أب زوبا دبوب نتقباره مدوات بحث سبورتن زقمقم ركب تخايدو أب نوزبا عد قيح أب مكل خالن فوسن تمحالفة زي تمحالفة الحمامات أدمعي سراع كم التعبنا تقليزون سراويت إسرائيل أب دوباوي كفال معربا وقماقم سفيحة سألتاوي سرعيد كم زبقسة تقاليحون إيران عراقا استراتيجيوي زمدنان شركنة ودفع زلوان توفاينت دقيما الرقاقيزة فرنسا أبار 19 من محدار داغم هنساتن وشمت غازان كالناي سلام قدياتن زكتاتن بورد سلام كتكون بأمريكا تزقرب العدمة تسيقاتهم نعم كتال مسكن مسارف مدوات اير تي في كحدكمي بوغانيكن برمالتي